اساں ہن آئی گئے آں لس بازار اچ۔ ساڑی ٹیم نے کیپٹن ہے محمد حفیظ صاحب، جنہاں نا تعلق بٹلی نال آ۔ انہاں نی دکاناں پر آئے آں تے ذرا رنگ آ سارا انہاں کولوں انشاءاللہ کھڑساں۔ دوئی بالٹی نا رنگ استاد اباں لے۔ استاد جی، اس نا مطلب ایک بالٹی کی گھنٹہ ہی لگنا؟ ہاں جی، گھنٹہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تساں میزبان وقار پردیسی، تساں خدمت اچ حاضر ہاں۔ اج گھر رنگ کرائی رہے ہاں۔ جس طرح تساں ساریاں کی پتہ ہے کہ اگلے مہینے شادی ہے۔ بندے اکثر پچھنے، فون کری تے پچھنے، کس نی شادی ہے؟ شادی ماڑی اپنی ہے۔ انشاءاللہ اگلے مہینے ہوسی۔ ذرا رنگ آؤ گھر آئے لوائی رہے ہاں۔ جیہڑے بندے او آئے رنگ کرسن۔ اے تکی سکنے او کاریگر لگے وے۔ تکنے سننے آلے سارے وقار پردیسی نال نال رہے۔ اگر اساں نی ویڈیو پسند اچھنی تے ذرا وقار پردیسی نا چینل ہے، اس کی سبسکرائب کرو۔ انشاءاللہ ایہہ جیاں اچھیاں اچھیاں ویڈیو لبسن۔ رنگ آندا اے، استاد ہور جیہڑے اے رنگاں نا کم کرسن۔ تے رنگ گھٹ آنے ہور کنی آنو۔ نالو نال انہاں کی میں آخیا جیہڑے رنگاں نی ضرورت ہوسی نا، او آنے رہساں۔ اے رنگ آ کریم کلر۔ کتنا عرصہ ہوئی گیا نے رنگاں نا کم کرنے ہو؟ رنگاں نا کم کرنے تقریباً ہوئی گیا 2-3 سال۔ 2-3 سال۔ ہاں۔ پہلے کیہڑی جگہ کرنے سو؟ اتھے خادم آباد ہی دتا۔ اچھا، خادم آباد۔ ہن چھترو آئے ہو؟ جی ہاں۔ ٹھیک۔ جتھا مرضی لبھی جائے۔ اے تساں نے ٹھیکیدار ہو رہے؟ بالکل ٹھیکیدار بڑے۔ کتنے بندے کم کرنے تساں نے؟ اساں نے ہے نا اٹھ نو بندے۔ اچھا، اٹھ نو آئے۔ استاد جی، ایک دیہاڑی چ کتنیاں بالٹیاں رنگ کری اوڑنے ہو؟ ایک ہی دیہاڑی ہے؟ ہاں، ایہہ جیاں۔ اساں کنے دو، میرے کنے 200، 150، 200 لیبر ہے جیہڑا ذاتی رنگے دا کم کردے۔ اچھا۔ تے اساں کدی حساب نہیں لایا کہ کتنا اساں بالٹیاں خالی۔ اے جیہڑی بالٹی ہے سکیم لینی؟ جی۔ سکیم ہے کونی، کئی لکھنے ہونے نا کوئی پیسے شیسے اس نے؟ ہاں۔ کونی؟ کونی جی، حالی تک فی الحال کونی۔ اچھا، اس نے کونی۔ رنگ تیار ہوئی رہیا۔ تساں کیہڑا رنگ مارسو؟ اے تے کریم کلر کرسن، تساں؟ اساں رتا مارساں تے نیلا مارساں۔ اساں ہن آئی گئے آں لس بازار اچ۔ ساڑی ٹیم نے کیپٹن ہے محمد حفیظ صاحب، جنہاں نا تعلق بٹلی نال آ۔ انہاں نی دکاناں پر آئے آں تے ذرا رنگ آ سارا انہاں کولوں انشاءاللہ کھڑساں۔ کل کھڑیا سی تے استاد ہور آنے سن کہ اجا واسطے اے نہیں ہونا، ہور آنو۔ پھر ہن واپس آئے آں اور روز نی جیہڑی ترتیب ہوسی نا، اس لحاظ نال رنگ کھڑساں۔ لس بازار انہاں نی دکان ہے، اچھی کوالٹی نے انہاں کول رنگ آ۔ اگے ہی میں رنگ کھڑیا سی، کافی عرصہ کڈی گیا، تے ہن شادی نے مارے پھر رنگ جیہڑا ہے او جلیا۔ استاد جی چیک کری کنے آئے، کوئی چیز گھٹ نہ ہوئے۔ پترے آخے نے۔ دوئی بالٹی نا رنگ استاد اباں لے۔ استاد جی، اس نا مطلب ایک بالٹی کی گھنٹہ ہی لگنا؟ ہاں جی، گھنٹہ۔ فلنگ تیار کیتی ہے میاں؟ فلنگ میں تیار کر تے چا آندا۔ کم سٹارٹ کیتا نے باہر تو۔ اس کی دوہرا کوٹ مارسو جی؟ دوہرا مارسو۔ اگرے نہیں کور ہونا؟ اگرے نہیں کور ہونا۔ ٹھیک ہوئی گیا۔ ہن ساڑی ٹی بریک ہوئی گئی۔ ٹھیکیدار ہورے، اے بھائی ہورے تے نال میں ہاں۔ اج دیہاڑ جیہڑی ہے ماڑی وی انہاں نال ہے، نال ہی ویڈیو بنسی تے نال ہی ڈیوٹی ہوسی۔ کیا خیال ہے ٹھیکیدار جی؟ انشاءاللہ جی، بسم اللہ۔ اے گل دسو، حالیں تک تساں کیہڑی کیہڑی جگہ کم کیتا؟ اسے ایریا چ کیتا ہے۔ چھترو کیتا نے؟ چھترو وی کیتا ہے، خادم آباد وی کیتا ہے، ڈڈیال وی کیتا ہے۔ سیاخ؟ سیاخ وی کیتا ہے۔ بٹھار؟ بٹھار وی کیتا ہے۔ پوٹھا؟ کیتا ہے۔ لسہ؟ کیتا ہے۔ اس نا مطلب سارے اس ڈڈیال تحصیل ہی سارا کم کیتا نے؟ سارا کم اتھے کے۔ کماں نی تساں نی گارنٹی ہونی؟ گارنٹی ہونی۔ جیہڑے بندے رنگ کرانے او مطمئن ہے؟ مطمئن ہے انشاءاللہ۔ چلو پھر بسم اللہ کری، چاہ وی چاؤ تے نال بسکٹ وی کھاؤ۔ بسم اللہ۔ ڈڈیال آئے ہوئے ہاں، موٹر سائیکل سیٹ کرائی رہے ہاں۔ موٹر سائیکل ہی کافی ٹائم لگی گیا۔ موسم کہہ جیا؟ جی، کوئی نہیں پتا۔ گرمی تھوڑی زیادہ ہے یا ٹھیک آ؟ کوئی نہیں پتا۔ کیاں، کیہڑی ٹینشن وچ ہو؟ پتہ ہی کوئی نہیں۔ خوش رہیا کرو۔ ہاں، ٹھیک ہے۔ استاد نے دیتا ہوا موٹر سائیکل کم کری رہے۔ اے پار تکی سکنے آں مامے ہوراں کی اپنی موج مستی چ۔ اے وی گندا ہوئی گیا۔ یوٹیوب وقار پردیسی۔ استاد ہور آئی گئے یو پی ایس لاسن۔ السلام علیکم جی۔ السلام۔ استاد جی، کیا حال ہے؟ جی، اللہ کا شکر، ٹھیک ٹھاک جی۔ کیا کنڈیشن ہے بیٹری نی؟ بیٹری کنڈیشن تو ماڑی ہے۔ اچھا۔ تے یو پی ایس؟ یو پی ایس چینج کرنا جانا۔ ویسے اج کل سنگل بیٹری دی یو پی ایس نا کیا ریٹ آ؟ مختلف قیمتاں ہیں سرکار۔ کیا، کتنے کو شروع ہونا ہے، کتنے تک جانا؟ 20,000 تو شروع ہونا ہے، 35,000 تک جانا ہے یو پی ایس۔ یو پی ایس نال بیٹری بھی آتا ہے، پھر وہ 60، 70 ہزار تک کم لگا جانا۔ بالکل، 35,000، 40,000 کی بیٹری۔ میں اپنے گھر جیہڑا یو پی ایس ہے، وہ چینج کران لگا ہاں۔ اے یو پی ایس ہے، اے کتنا عرصہ کڈی گیا؟ یہ 7 سال۔ اے استاد نے جو لیا ہونے لگسی یو پی ایس۔ اگلا یو پی ایس جیہڑا لوایا سی، وہ کافی ٹائم کڈی گیا۔ کم استاد کرنے گارنٹی شدہ۔ اگے بھی انہاں کولوں کم کرایا تے یو پی ایس اے اپنے ہتھاں نال تیار کرنے۔ انہاں نی جیہڑی جگہ ہے خادم آباد، لیکن 5 سال تو مہاڑا انہاں نال تعلق آ۔ میں انہاں نے کماں تو مطمئن آں، کم اے صحیح کری دے۔ جے کسے ہور وی کرانا ہویا تے انہاں نال لازمی رابطہ کریا اے۔ اے یو پی ایس نواں لگا لگا تے بیٹری وی ہے، بیٹری انہاں کولوں چیک کراساں تے یو پی ایس نال کنی جاساں۔ کم بہترین میں آنا ہے، تساں نا کم پسند آ؟ ہاں، کم پسند ہے۔ کم پسند آ، کم صحیح آ۔ پاس کرسن نا ماواں جیکے جا کم ہویا۔ کاریگر نویں آئے۔ کتنیاں بالٹیاں لگی گئیاں؟ 3 گیلن، چار لگی گئے۔ 4 گیلن لگی گئے؟ جی ہاں۔ تے دوئے نکے ڈبے؟ اے نکے نکے چار لگے تے گیلن دے رہنے ترے لگے۔ 3 گیلن لگے تے نکے ڈبے چار لگی گئے۔ جی ہاں۔ ہور کتنا لگسی رنگ؟ بس ہن یہ جیہڑا تھوڑا بہت رہنا۔ اچھا۔ دو پلر رہ گئے، بس یہ کر سکتے۔ اے تہاڈا رنگ شنگ مطلب اج تو اے بندے لائے؟ جی، آئے بندے لائے۔ تے رنگ بڑا ودھیا آیا ہے۔ چنگا رنگ کیتا نے۔ ٹھیک کم کیتا نے یار، مطلب بہت سوہنا مطلب ہے۔ تے اس گیٹے اگے بھی کوئی سیمپل برش مروائی اڑیا کہ خالی سیمپل، جس طرح گرلاں کو کوسٹر نا، اس طریقے حالے نال۔ کافی ٹائم آ نا۔ آ جا ٹائم کافی ہے نا۔ کیتا نے کم بڑا تیز کیتا نے اور چنگا ہے، اچھا کم ہے۔ اس تو بعد جیہڑا نا اے، ہاں، اے گرلاں واسطے آنسی کل یا او صبح اے گرلاں بھی کر دیسو۔ ہاں، کری دیسو۔ ٹھیک ہے نا؟ تے باقی ایک بڑی تے دو نکیاں؟ نہ، ترے نکیاں سمجھو۔ اچھا، ترے نکیاں سی۔ اچھا، بڑی چ گھولیا نہیں۔ اچھا، اچھا۔ ٹھیک ہے، مطلب جیہڑا اتھے کوئی برش کون نہیں ماریا؟ اے مارسن۔ اتھا مارسن حالے کم رہی گیا نا۔ اے اتھے برش مارو، اے ٹھیک صفائی انہاں نے اتھے ٹھیک ہے۔ گرل رہی گئی، گرل کراساں نا۔ ہاں، گرل مطلب جیہڑا نا۔ گرل کدوں کرسو؟ کل کرسو؟ کل کری دیساں۔ کل مکاؤ یار کم اس نا۔ ٹھیک ہے۔ ہاں۔ ہاں، کم مکاؤ۔ ٹھیک ہے۔ بھائی ہور لگے وے رنگ لائی رہے تقریباً انڈیا۔ کم انہاں صحیح کیتا۔ تے ہن اے گرل رہنی، اے کل رنگ کرسن۔ بالکل۔ گرل رنگ کرنا آنا نا۔ تے جناب اے کریم کلر ہی لوانا۔ ہن ظاہر ہے، اے لگا ہوا تے ظاہر ہے، ایہہ کرسن نا۔ اے کلر ٹھیک آ نا؟ میں اس اپرے کلر نال ملنا نا، مطلب گل تے اتنی ہے نا، جے ہن ہور رنگ کرائیں تے ٹھیک ہے جی، اج نی ویڈیو نے اتھے ہی اینڈ کرنے آں۔ اگر ساڑی ویڈیو پسند اچھنی تے اگے ویڈیو کی شیئر کری اوڑو۔ ٹھیک ہے جی، انشاءاللہ ایہہ جیاں اچھیاں اچھیاں تساں کی ویڈیو لبسن۔ دیو وقار پردیسی کی اجازت، اگر زندگی رہی تو کسا ہور ویڈیو نال ملساں۔ خدا حافظ۔